ٻڏندي پوڙن ۾ ڪي هاتڪ هٿ وجهن. پسو لڄ لطيف چئي ڪيڏي منجهه ڪکن. يا ڪنڌي ڪن يا ساڻ هلن سير ۾. مانوارا سائين ڊاڪٽر ڪريم بخش لغاري صاحب، ڪرم خان ڪليري صاحب، خالد احمد انصاري صاحب، سائين شفيع محمد کٽي صاحب، سائين بهرام صاحب ۽ ٻيا آيل معزز مهمان، سائنٽسٽ، ريسرچر، آبادگار السلام عليڪم. سائين منهنجو نالو عبدالجبار آهي. مان سمٽ انٽرنيشنل ۾ هڪڙو ننڍو ملازم آهيان ۽ توهان کي سمٽ انٽرنيشنل جي باري ۾ ٿورو بريف ڪندس ته سمٽ هڪڙو بين الاقوامي ادارو آهي جيڪو ڪڻڪ ۽ مڪئي تي مختلف ملڪن ۾ بلڪه ائين کڻي چئجي ته دنيا جي 50 کان مٿي ملڪن ۾ ڪڻڪ ۽ مڪئي تي ڪم ڪري پيو. پاڪستان ۾ سمٽ تقريبن 25 کان مٿي ادارن سان ڪڻڪ ۽ مڪئي تي ڪم ڪري پيو. اسان وٽ سنڌ ۾ الحمدلله P R C Azri Umerkot, W R C Sakrand, barley and wheat research institute Tando Jam, N A R C وارن سان، نيا ٽنڊو ڄام وارن سان مختلف پراجيڪٽن جي نالي سان ڪم هلي رهيو آهي. اسان وٽ پاڪستان ۾ يا دنيا جي ڪافي ملڪن ۾ ڪڻڪ کي کاڌ خوراڪ لاء تمام گهڻو اهميت ڏني ويندي آهي. چانور آهن، مڪئي آهي، جوئر آهي، ٻيا جيڪي کائڻ وارا آهن پر ڪڻڪ کي وڌ ۾ وڌ اهميت ڏني ويندي آهي. هي فارمرز فيلڊ ڊي هڪڙي ايڪٽيوٽي اسان جي پراجيڪٽ ۾ هئي ان سان گڏ اسان جا ٻيون ٽريننگس به هونديون آهن ۽ ورڪشاپ به هوندا آهن جيڪي مختلف ايونٽس تي مختلف مرحلن ۾ اسان ارينج ڪندا آهيون. هاڻي سوال پيدا ٿو ٿئي ته سمٽ کي انهي ليول تي ڪم ڪرڻ جي ڪهڙي ضرورت پئي؟ مسئلا الاهي آهن، مقابلو سخت آ. اسان وٽ ڪلائميٽ جو وڏو تمام گهڻو مسئلو آهي جيڪو اوور آل دنيا سان گڏ پاڪستان کي تمام گهڻو متاثر ڪيو آهي. هڪ رپورٽ جي مطابق پاڪستان دنيا جو ستون نمبر ملڪ آهي جنهن ۾ ڪلائميٽ چينج جو تمام گهڻو افيڪٽ ٿيو آهي. هاڻي موسم سياري جي اسان وٽ اڍائي ٽي مهينا وڃي رهي آهي. گرمي جي موسم اسان وٽ تقريبن 9 مهينن کان مٿي وڃي رهي آهي. اڄ فروري جي 24 تاريخ آهي پر جيڪڏهن هي شاميانو نه هجي ها ته ٿي سگهي پاڻ اس تي نه ويهي سگهون ها. پر ڪو وقت هوندو اسان جا سينيئر ويٺا آهن ته مارچ جي 15 تاريخ کان پوء به سردي اسان کي محسوس ٿيندي هئي. هاڻي اسان جو موسم چينج ٿي ويو ته اسان کي ڇا ڪرڻ گهرجي؟ اسان کي ڪلائميٽ کي انوائرمينٽ کي ريزسٽنٽ ڪرڻ واريون ويرائٽيون هجن جيڪي ارلي ميچوئرڊ ٿين. انهي موسم جي ڪري اسان کي ٻيا ڪافي مسئلا آهن جيڪي ڊزيز ڊزيز انهي موسم جي ڪري اسان جي هر فصل کي خاص طور تي رسٽ جو جيڪو اشو اسان جي پاڪستان ۾ هلي پيو ته تقريبن اوور آل جيڪي اسان جون ويرائٽيز آهن ليٽ سوئنگ آهن ارلي سوئنگ آهن ڊيورنگ سوئنگ جيڪي اسان جي پوکيون وڃن ٿيون انهن سڀني کي جيڪو آهي رسٽ جو هڪڙو تمام وڏو اٽيڪ ٿيو آهي. اسان هي فيلڊ ۾ هلي انشاء الله تعالي ڏسنداسين. ڪجهه ويرائٽي اسان وٽ آهن جيڪي رسٽ ريزسٽنٽ آهن. اسان جا سائنٽسٽ، اسان جا ريسرچر، پيٿالاجسٽ ريڪمنڊ ڪن ٿا ته اسان رسٽ ريزسٽنٽ ويرائٽيون پوکيون ان جي ڪري اسان گرين ييلڊ پر هيڪٽر زياده کڻي سگهون. انهي حوالي سي انهن مسئلن کي مدنظر رکندي سمٽ انٽرنيشنل اسان کي پراجيڪٽس ڏيندي آهي. Barley and wheat research institute Tando Jam Sain doctor Karim Bakhsh صاحب وٽ به پراجيڪٽ سڪرنڊ ۾ هلي رهيو آهي ۽ هي جينومڪ سليڪشن پراجيڪٽ جي نالي سان اسان کي هڪڙو پراجيڪٽ مليو آهي جنهن ۾ اسان کي جرم پلازم تقريبن 300 نيو انٽريز جي سان مليون آهن. ان کان علاوه هڪڙو هائي زنڪ جي نالي سان پراجيڪٽ آهي اسان جو E D P I A project جي نالي سان آهي انهن جا مختلف پيراميٽرس آهن جيڪي اسان وقتن به وقتن انهن تي ڪم ڪيون پيا ۽ آخر ۾ اسان سمٽ کي اها ڊيٽا رپورٽ ڪنداسين. هاڻي اسان کي سيڊ پرووائيڊ ڪيو سمٽ اسان کي فيسليٽيٽ ڪيو سمٽ هن اداري کي اسان جيڪو لي آئوٽ هوندو آهي يا سمٽ جو پروٽوڪول هوندو آهي فالو به ان کي ڪندا آهيون اسان وٽ جيڪو سمٽ جو پروٽوڪول مليو آهي ان ۾ اسان وٽ پنج ٽرائل آهن جينومڪ سليڪشن پراجيڪٽ جي حوالي سان ۽ number of entries per trial جيڪي آهن 60 آهن نمبر آف ريپليڪيشنز ٻه ريپليڪيشنز هر انٽري جا ٻه سيٽ اسان وٽ آهن نمبر آف روز هر انٽري جو اسان 6 روز لڳايون آهن ۽ رو لينٿ جيڪا آهي اها اسان 5 ميٽر لڳائي آهي ان کان علاوه اسان انهن سان گڏ لوڪل چيڪ اسان جو بينظير آهي تمام بهترين ورائٽي آهي ان ۾ رسٽ ريزسٽنٽ ميجر جين آهي جيڪو توهان هن انشاء الله تعالي فيلڊ تي وزٽ ڪندو ته بينظير ۾ ڪنهن به قسم جي رسٽ ڪونهي ڪا اها هڪڙي وڏي هڪڙي اسان جي اچيومينٽ آهي مان اسان جي ادارن کي سلام پيش ڪيان ٿو ۽ انشاء الله تعالي اسان جا ريسرچر اڃا به محنت ڪن پيا. سائين هڪڙي ڳالهه ڪئي ته بينظير تي رسٽ آئي آهي ته منهنجو سائين اها ڳالهه جيڪا آهي سائين توهان جو نالو معاف ڪجو امتياز صاحب ته مان چيو سائين اها ڳالهه جيڪڏهن توهان چئو پيا ته اها الارمنگ هڪڙي ڳالهه آهي ۽ ٿريڊ آهي اسان جي لاء. پوء مان سائين کي چيو رڪويسٽ ڪيو ته اچو ڏسون جيڪڏهن رسٽ آهي ٿي سگهي ٿو آف ٽائپ پلانٽ هجي يا توهان ٻي پلاٽ ۾ هجو پر سائين چيو ته مان ڏٺي آهي پاڻ ڏسون ٿا ته اهو به انشاء الله الله ڪندو اهڙي ڪا ڳالهه نه هوندي ڇا جي ڪري جو اسان جي بينظير هڪڙي اهڙي ورائٽي آهي رسٽ ته ڪون ٿي اچي ييلڊ جي حساب سان بهترين آهي ڪلائميٽ کي فيور ڪري ٿي هاڻي اسان کي ضرورت آهي ٽي ڊي ون ۽ بينظير جا ڪراس ڪرايون ته انشاء الله تعالي اسان کي ٽي ڊي ون اسان جي ڊارفنگ ويرائٽي آهي هائي يلڊنگ ويرائٽي آهي ٽي ڊي ون ۾ رس جو جيڪڏهن اشو اچي ويو آهي ته انشاء الله ڪراس سان بينظير سان ڪرائينداسين ته اسان جا تمام بهترين ڪريڪٽر سان اسان کي نيو جينو ٽائپ ملي ويندو پروگرام دير سان اسٽارٽ ڪرڻ جي لاء سڀني کان معذرت خواهه آهيون ۽ توهان سڀني جي وڏي مهرباني thank you sir thank you.